خضدار تحصیل کرک ءَ قومی شاہراہ ءِ سرا کوہانی ردا ونگو ءِ دمگ ءَ مسافر بس ءَ ویل ءِ آماچ بوتگ۔ خضدار ونگو جھالاوان بس ویل ءَ 10 مردم ٹپی بوتگ، آہانی تہا چک ءُ زالبول ہم ہوار اَنت۔ ویل ءَ چہ ٹپی بوتگیں مردماں کرک اسپتال ءَ سر کنگ بیتگ۔ خضدار بس ویل ءَ یک مردم نصیر احمد ولد غوث بخش کوچ ڈرائیور قوم سناڑی ساکن سوراب بیران بوتگ، جبکہ ٹپیاں طبی کمک دیگ ءِ واستہ خضدار ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ مسافر بس سندھ شہداد کوٹ ءَ چہ کلات ءَ روگ ءَ بیتگ۔ خضدار تحصیل کرک ءَ قومی شاہراہ ءَ کوہانی ردا ونگو ءِ دمگ ءَ مسافر بس ویل ءِ آماچ بیتگ۔ ویل ءَ یک مردمے بیران، 10 مردم ٹپی بوتگ۔ ٹپیانی تہا چک ءُ زالبول ہم ہوار اَنت، چوشکہ ویل ءَ چہ کوچ ڈرائیور ہم بیران بیتگ۔ ٹپیاں طبی کمک ءِ واستہ خضدار ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ہالانی ردا مسافر بس سندھ شہداد کوٹ ءَ چہ کلات ءَ روگ ءَ بیتگ۔